آکا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہ آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. حضرت جابر نے نبی کریم صلی اللہ علیہ وسلم سے پوچھا آقا یا رسول اللہ اللہ نے سب سے پہلے کس کو پیدا کیا, کیا پیدا کیا؟ میرے نبی نے فرمایا جابر سب سے پہلے اللہ نے میرے نور کو پیدا کیا. تو اب حضور کی حدیث ہے اور جیسا ہے ذرا سنی بن کے جس کی ماں کی گود میں جس کو سنیت ملی ہے وہ بندہ سنی بن کے جو حضور کو نور مانتا ہے وہ ہاتھ اٹھائے, ہاتھ کھڑا کر کے آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نا آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. اپنے جیا جیڑا آکھے اونو ساڈا لگدا کچھ بھی نہیں اپنے جیا جیڑا آکھے اونو ساڈا لگدا کچھ بھی نعرہ آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. دنیا اتے دیتا ہے دونوں ہاتھ چوکے سب کچھ سونے دا صدقہ ہے سب کچھ سونے دا صدقہ ہے ساڈا اپنا کچھ بھی نہیں سب کچھ سونے دا صدقہ ہے ساڈا اپنا کچھ بھی نا سب کچھ سونے دا صدقہ ہے ساڈا اپنا کچھ بھی سہیل فرو مکدی گل مکا دیتی گل مکا دیتی اور یہ گل میں 4:11 تے کرن لگا مکتے وچ سہیل فاروقی مکتی گل مکا دیتی اور او دے برگا بندا جیڑا او دا بندا کچھ بھی نہیں او دے برگا بندا جیڑا او دا بندا کچھ بھی نہیں او دے برگا بندا جیڑا او دا بندا کچھ بھی نہیں او دے برگا بندا جیڑا او دا بندا کچھ بھی نا او دے برگا بندا جیڑا او دا بندا کچھ
ਵੀ ਨਹੀਂ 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 ਉਹਦੇ ਵਰਗਾ ਬਣਦਾ ਜਿਹੜਾ ਉਹਦਾ